اللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا رب تفعل رسول سکلین یا رب تفعل فاتح بدر حنین اسیان مراد و حصہ کم در ارسات نیم بحسن ببخش و نیم بحسین کریمہ ببخش آئے برحال ما کے حستم اسیر کمند ہوا ہدایا بحق بنی فاطمہ کے برکول ایمہ کنی خاتمہ اگر دعوتم رد کنی ور قبول منو دست دامان آل رسول یا الہ العالمین یا قاضی الحاجات یا کافی المہمات یا حل المشکلات یا منزل البرکات یا امان الخائفین یا مجیب الدعوات حضور سید عرب و عجم دے طفیل حضور شافی روز معاشر دے طفیل حضور ساکی حوز کوثر دے طفیل یا الہی روح زمین دے اتے جتنے بھی تیرے محبوب پاک دے سچے امتی سچے غلام نے مولا کریم سب دیاں پریشانیاں سب دیاں تکلیفاں سب دیاں مصیبتاں دور فرما یا اللہ پاک جڑے بے روزگار نے انہاں نوں باعزت روزگار عطا فرما جڑے بے اولاد نے انہاں نوں نیک صالح اولاد عطا فرما جنہاں دے عزیز دوست پائی پردیساں دے وچ نے مولا کریم انہاں نوں اپنی حفاظت دے وچ محفوظ فرما جنہاں دے عزیز و اقارب اس دنیا فانی وچ چلے گئے نے مولا کریم انہاں دی بخشش فرما جڑے موجود نے انہاں دی زندگی دے وچ خیر و برکت عطا فرما حضرات محترم ایک ولی اللہ دا جڑا عرس ہوندا ہے او تے رب دا انہاں نال وعدہ ہے ساری زندگی او رب دا ذکر کردے رہے نے تے رب نے انہاں نال وعدہ کیتا تسی میرا ذکر کرو تے میں تہاڈا ذکر کراں دا اولیاء اللہ دا ذکر ساری زندگی ہوندا رہنا ہے اے عرس تا قیامت جاری رہنا ہے لیکن جدوں اقبال دا مالی نہ آوے جدوں اقبال دا مالی نظر نہ آوے پھر وہ باغ ویرانہ محسوس ہوندا ہے دعا فرماؤ اللہ تبارک و تعالی والد گرامی قبلہ سید فیاض اکرم شاہ رندی قبر دے اتے اپنی ہزاراں رحمتاں نازل فرمائے اللہ تبارک و تعالی انہاں دے درجات بلند فرمائے اور انہاں دا فیضان ساڈے شامل حال فرمائے انہاں دا یہی شوق ہے ساری زندگی کہ اس آستانہ عالیہ دی پلک نوک نوں سنوارن تو انہاں ساری زندگی اپنی صرف کر کے اپنا یہ شوق پورا کیتا ہے اور رب دے حضور سرخرو ہوئے نے اللہ تبارک و تعالیٰ انہاں دے توسل نال سانوں بھی سرخروئی عطا فرمائے سانوں بھی اس خدمت دا حق ادا کرن دی توفیق عطا فرمائے یا اللہ پاک تیرے اس ولی کامل دے عرس پاک دے وچ دور دراز دا سفر کر کے جڑے احباب شریک ہوئے نے مولا کریم انہاں دی حاضری نو قبول فرما مولا کریم انہاں دی خالی جولیاں نوں گوہرے مراد دیاں پھلاں دے نال پر کے واپس بھیج مولا کریم جڑے بیمار نے جنہاں دوست احباب نے حاضر نہیں ہوئے اور دعا دا کیا مولا کریم انہاں دے واسطے تیری بارگاہ پاک دے وچ دعا کرنا مولا کریم انہاں دیاں پریشانیاں تکلیفاں مصیبتاں نوں دور فرما انہاں دیاں بیماریاں نوں دور فرما اور انہاں نوں اپنے محبوب اپنے مرشد دے در دے اتے حاضری دی توفیق عطا فرما مولا کریم سانو شریعت مصطفیٰ دا دامن مضبوطی دے نال تھام کے ثابت قدمی دے نال زندگی گزارن دی توفیق عطا فرما مولا کریم ساڈا خاتمہ بل ایمان فرما سانو پنج گانا نماز پڑھنے دی توفیق عطا فرما مولا کریم اسلام دا بول بالا فرما یا اللہ پاک جڑی کلام پاک پڑھی گئی ہے جڑی ملک ہوئی ہے اس کلام پاک دا ثواب جڑی محفل پاک ہوئی ہے جڑی اے حسین روایات چشتیہ دی اے حسین روایات مولا کریم اس ساری محفل پاک دا ثواب اس ساری کلام پاک دا ثواب حضور نبی کریم سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس دے وچ تحفتاً ہدیتاً نذرانتاً پیش کرنے مولا کریم قبول و منظور فرما پنج تن پاک بارہ امام 124,000 انبیاء صحابہ اکرام تبع تابعین جتنے بھی سلاسل دے اکابر اولیاء اکرام مشائخ اعظم اس دنیا فانی تو چلے گئے نے مولا کریم صاحب دی بارگاہ اقدس دے وچ تحفتاً ہدیتاً نذرانتاً پیش کرنے مولا کریم قبول و منظور فرما حضور غوث العظم غوث ثقلین قطب ربانی عرف اخکانی میرا محی الدین عبدالقادر جیلانی آپ دی روح پاک نو تحفتاً ہدیتاً نذرانتاً اس ساری کلام پاک دا صاحب محفل پاک دا صاحب پیش کرنے مولا کریم قبول و منظور فرما حضور پیر سید غلام حیدر شاہ جلال پوری رحمت اللہ تعالی علیہ آپ دی روح پاک نو تحفتاً ہدیتاً نذرانتاً اس ساری کلام پاک دا صاحب اس محفل پاک دا صاحب پیش کرنے مولا کریم قبول و منظور فرما ایک اور اس درگاہ دے بڑے خاص خادم جنہاں نال اس پورے پنڈ دی وی رونق گئی سانوں چھوڑ کے چلے گئے نے وقار حسن چشتی
ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ ਵ ਤਾਲਾ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਵੀ ਉਹਨਾਂ ਦੀ ਕਬਰ ਦੇ ਉੱਤੇ ਵੀ ਆਪਣੀ ਹਜ਼ਾਰਾਂ ਰਹਿਮਤਾਂ ਨਾਜ਼ਲ ਫਰਮਾਏ ਔਰ ਉਹਨਾਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਤਮਾਮ ਸਗੀਰਾ ਔਰ ਕਬੀਰਾ ਗੁਨਾਹਾਂ ਨੂੰ ਮਾਫ਼ ਫਰਮਾਏ। ਮੌਲਾ ਕਰੀਮ ਇਸ ਸਾਰੀ ਕਲਾਮੇ ਪਾਕ ਦਾ ਸਵਾਬ, ਮਹਿਫਲ ਪਾਕ ਦਾ ਸਵਾਬ ਖਸੂਸ ਬਿਲ ਖਸੂਸ ਬਿਲ ਖਸੂਸ ਕਿਬਲਾ ਹਾਕਮੁਲ ਆਰਫੀਨ ਦੀ ਬਾਰਗਾਹ ਅਕਦਸ ਦੇ ਵਿੱਚ ਤੋਹਫ਼ਤਨ ਹਦੀਯਤਨ ਨਜ਼ਰਾਨਤਨ ਪੇਸ਼ ਕਰਨੀਆਂ, ਮੌਲਾ ਕਰੀਮ ਕਬੂਲ ਔਰ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾ। ਉਹਨਾਂ ਦੇ ਵਸੀਲਾ ਜਮੀਲਾ ਦੇ ਨਾਲ ਖਸੂਸਨ ਵਾਲਦ ਗ੍ਰਾਮੀ ਸਈਦ ਫਿਆਜ਼ ਅਕਮ ਸ਼ਾਦੀ ਰੂਮ ਤੋਹਫ਼ਤਨ ਹਦੀਯਤਨ ਨਜ਼ਰਾਨਤਨ ਪੇਸ਼ ਕਰਨੀਆਂ, ਮੌਲਾ ਕਰੀਮ ਕਬੂਲ ਔਰ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾ। ਯਾ ਅੱਲਾਹ ਪਾਕ ਸਾਡੀਆਂ ਕੁਤਾਹੀਆਂ ਸਾਡੀਆਂ ਗਲਤੀਆਂ ਦੀ ਦਰਗੁਜ਼ਰ ਫਰਮਾ, ਮੌਲਾ ਕਰੀਮ ਸਾਡੇ ਗੁਨਾਹ ਮਾਫ਼ ਫਰਮਾ। ਯਾ ਅੱਲਾਹ ਪਾਕ ਸਾਨੂੰ ਸੱਚੀ ਤੋਬਾ ਦੀ ਤੋਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾ ਔਰ ਸੱਚੀ ਤੋਬਾ ਦੇ ਉੱਤੇ ਸਾਬਤ ਕਦਮ ਰਹਿਣ ਦੀ ਤੋਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾ। ਰੱਬਨਾ ਆਤੀਨਾ ਫਿ ਦੁਨੀਆ ਹਸਨਤੁਮ ਵਫਿ ਲਾਖਿਰਤਿ ਹਸਨਤੁਮ ਵਕਿਨਾ ਅਜ਼ਾਬਲ ਨਾਰ ਵਕਿਨਾ ਅਜ਼ਾਬਲ ਕਬਰੀ ਵਕਿਨਾ ਅਜ਼ਾਬਲ ਹਸ਼ਰੀ ਵਕਿਨਾ ਅਜ਼ਾਬਲ ਕਰਦੀ ਵਕਿਨਾ ਅਜ਼ਾਬਲ ਮਰਦੀ ਵਕਿਨਾ ਅਜ਼ਾਬਲ ਮੀਜ਼ਾਨ إلهي بحرمة الحسن وأخيه وجده وبنيه وأمه وأبيه ونجيه من الغم الذي أنا فيه يا قيوم يا ذا الجلال والإكرام أسألك أن تحيي قلبي بنور معرفتك يا الله يا الله يا الله يا أرحم الراحمين ربي اغفر وارحم وأنت خير الراحمين اللهم مصرف القلوب صرف قلوبنا إلى طاعتك ربي اغفر وارحم وأنت خير الراحمين ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على رسوله وخير خلقه محمد وعلى اله وصحبه। ਹੁਣ ਅਜ਼ਾਨ ਸਹਰ ਵਿੱਚ ਚਾਂਦੀ ਮਿੰਟ ਬਾਕੀ ਨੇ, ਤਮਾਮ ਅਹਬਾਬ ਵਜ਼ੂ ਕਰਕੇ ਤੇ ਨਮਾਜ਼ ਬਾਜਮਾਤ ਅਦਾ ਕਰੋ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਆਰਾਮ ਫਰਮਾਓ, ਫਿਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ 7 ਵਜੇ ਨਾਲ ਤਕਰੀਬਨ ਨਾਸ਼ਤਾ ਦਿੱਤਾ ਜਾਏਗਾ। ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ 10 ਵਜੇ ਤਕਰੀਬਨ 10 ਵਜੇ ਪ੍ਰੋਗਰਾਮ ਦਾ ਆਗਾਜ਼ ਹੋਵੇਗਾ ਅਤੇ ਉਹ ਸ਼ੈਡੂਲ ਅੱਗੇ ਸਾਬਕਾ ਰਵਾਇਤ ਦੇ ਮੁਤਾਬਕ ਅਤੇ ਬੇਰਾ ਸ਼ਰੀਫ ਤੋਂ ਉਲਾਮਾ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਉਣ ਦੇ, ਖਿਤਾਬਾਤ ਫਰਮਾਉਣ ਦੇ, ਕਿਬਲਾ ਪੀਰ ਸਾਹਿਬ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਉਣ ਦੇ, ਦੁਆ ਫਰਮਾਉਣ ਦੇ। ਤਮਾਮ ਅਹਬਾਬ ਹੁਣ ਬਾਜਮਾਤ ਨਮਾਜ਼ ਅਦਾ ਕਰੋ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਆਰਾਮ ਫਰਮਾਓ।